گالے بیت سرحالے۔ گوانک، کلوہ یا مراگش شنگ و تالان انت۔ برمش، برمش شاہی تو میں گوشداروکاں شمار جاہ ہر کجا ات وش و وشدل و وشنام باتے۔ چپ و چاگرد ء ریڈیو ء نندوک ات، منی نیمگا شمارا پر مہریں سلام۔ مروچی 4، 2024 ء سال انت۔ روچ مروچی پنچ شنبے ہیگ انت و ہمے دابا 21 جمادی الثانی 1445 ہجری انت۔ شاہی تبی گوشداروکاں ما بگوشیں دیوانا پہ شما سمبہینیت جلیل احمد بلوچ، گوانکی موجانی سرا مئے توار ء سر کنائینگ ذمہ واری خالد سہیل ء گون انت و ہمے دابا نگران انجینئر نصرت اللہ انت و مزنیں شنگکاری ء 981 ء سرا، میڈیم ویو 981 کلو ہرٹز ء سرا اودا ڈپٹی کنٹرولر ابرار حسین درازئی، آئی ء ہمراہ انت انجینئرنگ ہمراہ میر بالاچ۔ و سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ ما شمارا بگوشیں کہ شما مئے ریڈیو گوشداروک ئے، شمارا 43می سال مراد بہ بیت کہ مروچی ریڈیو پاکستان تربت ء وتی 42 سال سرجم کت، 43می سال ء توکا داخل بوتا و ما دعا کنیں کہ صداں سال، ہزاراں سال، لکھاں سال اے ریڈیو سرجم برجم بہ بیتیں و ہمے دابا کامیابی و کامرانی ء گوما وتی سفر ء دیما روان بکن، جنزان بکن۔ سال رونت گال اوشتنت، بلے ہر سال ء یک وتی یک تابے بیت، ہر سال ء وتی یک تام و لذتے بی، ہر سال ء وتی یک رواجے بی، ہر سال ء وتی یک تاریخے بی، ہر سال ء وتی یک نزوری، کمزوری ہم باں۔ و ما جہد کنیں کہ گوستگیں سال ء توکا اگر مئے ہمینچو نزوری بوتگ، ما آہانا در کنگ ء جہدا کنیں کہ اے سال ء توکا ما راہ و شاہگانی ء نیمگا گیشتر جنزان کنیں۔ کہ قومی شنگکاری ء تکا مروچی ہم 3:30 ء کہ منی پروگرام مداروکی نے قومی شنگکاری ء تکا بلکنا زی ء چہ اسٹارٹ بوتگاں، ما بیال بوتگیں، زیکیں روچا ما برل چہ شما چہ معذرت لوٹیں، قصورواریں۔ و ہمے دابا ما بگوشیں کہ سیریزے کہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ کہ آئی ء بابت سیمینار بنت، 3 بج و 30 منٹا ما پروگرام بلکنا دیما جاڑی و ساڑی کت مہ کنیں، بلے ما جہد کنیں کہ ہر چو وہدا کہ ما شما دیم پہ دیم انے، گڑا گوں شما گپ و تران بہ بی، شما ہم مارا گوانک کت کنے، شما ہم مارا ٹیلیفون کت کنے۔ گوشنت کہ فرعون ء جنینا وتارا ہما وہدی بدل کت کہ آ ہدائی ء دعوی کنوک ء کلات ء ات و آئی ء لوگ بانک ات، بلے واجہ مہتر نوح علیہ الصلوۃ والسلام ء چکا وتارا ہما وہدی ہم بدل کنگا انکار کت کہ نبی ء لوگا ات و آئی ء چک ات۔ و ترا وتی بدلینگ ء یا کہ نہ بدلینگ ء واہگ یا واہگ و مہار وتی جندے دستا انت و وتی جندے دستا انت۔ تو وتی وہدے ہما جاوراں، جاور حالاناں میاری کت نہ کنے، بلکہ جاور نگیگ بوتگاں، من پمشکا ہچی کت نہ کتا۔ جاور نگیگ بوتگاں، من پمشکا ہچی کرت نہ کتا۔ وعلیکم السلام۔ بہرحال، کہ سلام دیگ انت واٹس ایپ توکا، سلامی راہی کتگی، دستے سرا کتگ و سلام دیگ انت۔ وعلیکم السلام۔ چوش کہ ما وتی اسٹیٹس جتگ اتاں مرچی، لہتیں عکس، سال روچ ء سال ء درگت ء، یک ٹیلیفون پیداکیں، ایرا وار کنیں چاریں کہ چک کجا چی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ من نیمگا چہ مبارک بات ریڈیو ء 43می سال روچ، منی دعا انت کہ اے وڑیں دگہ 42، 3 روچ ما شما تیوگا بگنداتن۔ جی، جی، بالکل، بالکل۔ دگہ 43، چچو 43 روچ بگنداتن؟ دو رندا، دو رندا۔ پر ہما روچ گڑا ما شما روچ نا، سال۔ ما پس تو گئے، تو چی لوٹ گئے؟ 42 روچ؟ ما چی گوشگا ہوں؟ تو چی گوشگا ئے؟ تو چی؟ تو گار کتا۔ مرچی مئے ریڈیو سال روچیں، سال رونت و گال اوشتاں۔ و گوستگیں سالا ریڈیو ء نزوریاں تو گوشت کت کنے و ریڈیو ء شریاں ہم تو گوشت کت کنے و مئے نزوریاں ہم شما گوشت کت کنے، مئے شریاں ہم شما گوشت کت کنے۔ جی سر، ما کہ بچاراں وھدے کہ یک چیزے الیکٹرانک چیزے بیت، آئی ء توکا کم و بیشی کیت، نشیب و فراز وڑ وڑیں کایاں، پرچہ کہ 43 سال ء سفر یا کہ 12 ماہ ء سفر گونڈیں سفر نہ بنت، ایشانی توکا کمی بیشی کایاں، الیکٹرانک سامان ایشانی توکا خرابی ہم کیت، بلے مستریں چیز ایش کہ انسان جہد کا ہما خرابی در کنگ ء و شمارا آفرین سلام انت کہ شما سک باز جہد کتا کہ ہمے خرابیانی کشتگ، مروچی ریڈیو پدا آرتگ، مئے نیما یک استاد ء مئے دیما ایر کتا کہ مئے استاد مارا پدا مارا زندمان ء ہمے جوانیں زیبائیں درونتاں دئیگا ایں۔ دیما شما محنتانی مزدیں گوں انجینئر نہ، نہ، لک ہزار وار منت وار، ساڑاہی لبزانی۔ انور جان وتی ہیالداری بکن، سلامت باتے، ہست باتے۔ یک دگہ ٹیلیفونے جوڑتگ گوں ما۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی رفیق جان، توار شوق پیداگ ماشاءاللہ۔ ہاں، ہاں، شوق بیت، ما ہم گوشیں کہ شوق کے بیتے، موسم ہم تو نہ کپتا۔ بازار ہور بوتا کدی؟ ارے، سہبی انچو ہور بوتا، انچو ہور بوتا کہ تو بگوش کہ ترونگال کپتا چو کد لادی لادی برپا بوتگا۔ اللہ معاف بکا۔ واہ، واہ، صحیح ہے ترا۔ اے 43 سال بو۔ ہاں، ریڈیو، ریڈیو اللہ زندگ بکنے، دیما ما انگا بگنداتے، ریڈیو مارا باز فائدہ کرے، مشکور سرپدی اشکتگا۔ جی، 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 لک منتوار، لک منتوار آہگے گوں ما ہمراہداری کنگے۔ سلامت باتے۔ سلامت باتے، کہ مئے گما چہ پٹانی ءَ چہ ہمراہداری کنگا ات۔ رفیق جان، رفیق جان ءِ ما لک ہزار وار منتواراں، ما کلیں گوشداروکانی منتواراں۔ اگاں کسے مارا ٹیلیفون کنت یا کہ نہ کنت، کسے مارا کلوہ دیم دنت یا کہ نہ دنت، ما جہد کنیں کہ آہانا وتی دیوان ءِ گوما ہمراہداری ءَ برویں۔ جی۔ بلے حافظ ساجد، حافظ ساجد کہ دیریں گار بوتا، بلے یہ ٹیلیفون اتک من پلے پشتا۔ جی حافظ جان، وش اتکے۔ اوہو، آواز گٹ مگٹ ہیں، نیٹ ورکانی کاردامیانی ایشو ہیں۔ ہلو؟ Hello sir. جی، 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 آ نوں شر بوت، نوں شر بوت۔ مانگو وشنام بات لوگ پشتا، تو منا پلہ پشتا کتا۔ تو بلاہیں شیطانی بلے گندے نا، تو شیطانی ہنگا نہ رواں۔ ہاں۔ منی شیطانی ہنگا ماچ بڑ ہنگا استا۔ آو نا، گوشی پیرو بے بلے میرو نہ بے۔ ہاں، کتا وے، یہ سب راست ہے۔ پیر بے میر نہ بے۔ میر نہ بے۔ اچھا، بگو، تو جتانی بازار ہمارا دلگوش ہے، میں توار جتانی بازار صاف و سلہ ہیں۔ بالکل، بلنگور جتانی بازار تی آواز ماشاءاللہ تو چو صاف ہے ماشاءاللہ کہ استری وڑا صاف ہے، مطلب کہ نظر مرگی۔ ہاں۔ تو نہ ماشاءاللہ، تو نہ ماشاءاللہ، مارے گوشت۔ بہرحال، ابرار صاحب ءِ جہد ستا کرزاں کہ آئی ہمراہ میر بالاچ ہمودا چہ مئے توارا سلہی ءَ شمئے گوشانی ندر کنائینگ ءِ جہدا انت۔ اور مئے کامیابی ہمیش انت، مئے انجینئرنگ ٹیم ءِ کامیابی ہمیش انت۔ اور مروچی مئے سال روچ بوتا ریڈیو ءِ کہ ریڈیو 43 سال ءِ عمرا رسے، ترا چہ تئی کچا انوں۔ باز جوانیں گپے کہ مرچی مارا اللہ پاک ءِ ہمینچو شکر ءَ بگریں کہ مارا زندگ کتا یا مارا نوکیں زندے بخشاتا۔ او کہ ما پدا ریڈیو ءِ ہما سال روچ ءِ کہ استیں مرچی دارگ بیگا ایں۔ او چلو کہ استیں سیمی سالمی روچ ریڈیو ءَ گوں شمارا دراہیں ٹیم ءِ ہمراہی ءَ گوں گوشداروکاں مراد بات۔ جی، جی۔ ما مرچی کہ استیں بچارے کہ ریڈیو پاکستان تربت۔ جی، جی۔ ریڈیو کہ استیں مارا سک باز کہ استیں چیز داتا، ما مرچی اگاں کم و باز گپ زانیں، ہمے ریڈیو بدولت کہ استیں ما اے چیزا کہ استیں جاگہ رستگیں۔ و مرچی کہ من تئی کرا اے چاریں گپاں جنگایاں۔ بلے۔ خیر برکتے ہمایا ریڈیو بدولت کہ استیں شمئے وڑیں استاد کہ استیں کایاں۔ جی، لک گپ جننتی، مارا کہ استیں سرپدی دیاں، مارا حوصلہ افزائی دیاں، مارا دلبڈی دیاں، مارا ہمے پنت و سکین دیاں کہ شما ریڈیو گوش بدارے، شما نوشتہ بکنے۔ مرچی اگاں یک مردمے انچو بلوچی نوشتہ کنگ، باز مردم منی کرا اتکا، گوشی ما اگاں ما بلوچی نوشتہ کنگ زانیں، گڑا ہمے ریڈیو ءِ بدولتا۔ بالکل صحیح گوشے۔ لک منتوار۔ لک منتوار، لک منتوار۔ وہد کم ہے کہ ما ترا کنٹینیو کت نہ کنیں، دیمترا 3 منٹ ایوکا پش کپتگاں، لہتے کلوہ اتکگاں۔ سنگینی گوہر شما مسکین کلوہ اتکا، سرجمی ءَ وانگ نہ بوت، من نزاناں چیر گوست۔ او سمیرا ناز، جی ہاں، قومی شنکاری۔ جی، گڑا ما یک پربندے نیمگ ءَ پدا کائیں گوں شما احوال کنیں۔ جی، جی، مہداریں گوشداروکاں، کمکے خالد انگت زور دے۔ جی۔ مئے بانکیں سنگینی گوہر سمیرہ انت و شما مسکین، آئی ءَ من نزاناں آرٹیکل چیزے دیم داتا کہ مئے تعلقداریں مردم اتکنت و مارا گوشتے، سرپدی دات کہ آئی آرٹیکل دیم داتا، ما آئی لک ہزار وار منتواراں کہ مارا آ یات کنت و آ مارا ترانگا ہم گیجی، بلکن آ مارا دوشی ہم مارا یاداں پرینتی کہ شمئے سال روچ انت۔ بلے یقین بزاں کہ یک ادارہ یے سال روچ ءِ واسطہ بلکن مارا شمئے گوشگ ءِ ضرورت پش نہ کپی، بلے پدا ہم تو وتی ذمہ ذمہ واری پیلہ کتا، سرجم کتگاں، تئی لکھ ہزار وار منت واراں، پرچہ کہ زیکیں روچا، پیریگیں روچا یا پیش پیریگیں روچا ما بنگیج کتگ ات یک آرٹیکلے، یک رپورٹے ما آئی ءَ را دیم داتگا۔ وہد نیست انت کہ من شمئے میسجاں بواناں، بہرحال شمئے نامانی گرگ ءِ جہدا کناں۔ خاصیں رنگا بانکیں گوہار، سنگینیں گوہار شمع مسکین ءَ۔ و ہمے دابا مارا سلام دیگا انت، وعلیکم السلام، گوشگا انت کہ لالا قدیر چون ئے تو، من ندا ناز، ندا ناز لک ہزار وار منت وار۔ و ہمے دابا مبارک بات ریڈیو 43می سال، مہر جان مہر گوشگا انت گوں ہمراہ ملک جانا، شمئے لک ہزار وار منت وار۔ و سمرا ناز مارا گوشگا انت کہ سلامت، سلام، منی شوکیں برات قدیر لالا چون ئے تو، مدام وش بات ئے۔ جی لک ہزار وار منت وار تئی ہم۔ او ہمے دابا مارا سلام دیگا انت، وعلیکم السلام، کئے انت؟ زمرا او نوشینا مارا یات کنگا انت چہ بلیدہ ءَ۔ بلیدہ ءِ موسم بارے چون ئے، اے بابت ءَ ہم شما بلکتیں گڑا باز وشی بوتگا۔ بلے مروچی محکمہ موسمیات ءِ کارگس ءِ ہالانی ردا یک ترندیں ہوری ءِ گمان ظاہر و پدر کنگ بوتا۔ نوں کجام کجام دمگاں تربت، ناصر آباد و ہمے دابا ما بگوشاں کہ بازیں ہند و جاگہاں ترندیں ہورانی گمان ظاہر کنگ بوتا، جاگہ جاگہ سبکیں۔ و گوشیں کہ انشپی یا باندا ڈسٹرکٹ کیچ ءِ دمگ ناصر آباد، بلیدہ، زامران، تمپ و کش و کراں 106 ملی میٹر ءِ قدا ہور ءِ گمان ہست۔ اے الم نہ انت کہ برزے نبشتہ، ہمے گوشتگیں بزاں آئی ءَ نبشتہ کتگاں، بلے برزے گوشتگیں ہمے حالاں کہ ہمے جاگہاں کہ ہمینچو ہور بہ بیتیں، بلے چہ ہمے گوشتگیں ناماں یک نہ یک جاگہے ءَ الما سک ترندیں و توپانیں ہور بوت کت کنتیں۔ و اے بوت کنت کہ گوں ترندی ءَ تربت شہر ءَ ہم بگیپتیں گوں۔ بہرحال، وہد پاس ہلاس بوتاں، نوں قومی شنکاری تک ءَ رویں، قومی پروگرام ءَ دلگوش کنیں، چہ شما لوٹیں اجازت۔